اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ اپنا دیس ناظرین، السلام علیکم۔ میں تساں نا میزبان رحیم شوکت روپیال تے کیمرہ مین محمد ارسان، تساں نی خدمت چ حاضر ہاں ایک نئی ویڈیو نال۔ تے اس ٹائم موجود ہاں اساں راجہ بازار سسرال گلی۔ ساڑے ایک بڑے عزیز دوست، انہاں کپڑے نی دکان نا آغاز کیتا۔ تے انشاءاللہ العزیز تساں کی کپڑیاں نے وزٹ کراساں دکان نا، کیونکہ اگے وی تساں بڑیاں محبت نال ویڈیو جڑیاں اگے اپلوڈ کیتیاں سن، بڑی محبت دسی سی انہاں ویڈیو چ۔ تے انشاءاللہ العزیز امید ہے کہ تساں کی اے وی ویڈیو پسند آسی۔ تے بڑا ہی انہاں بڑا اچھا ماحول تے بڑے اچھے کپڑے رکھے ہوئے۔ تے جلنے آں اندر تے تساں کی دکان دسنے آں۔ جی ناظرین، اساں اس ٹائم دکان اندر موجود ہاں، جس طرح تساں پتہ کہ میں مختلف راجہ بازار ہاں، تساں کی وزٹ کرانا رہنا، تے اج تساں کی میں ہے کہ ایک اور کپڑے نی دکان وزٹ کراں۔ اے دکان سسرال گلی اندر موجود، تساں کی میں باہروں پورا پتہ دسیا، تے انشاءاللہ تساں اندروں وی دکان تکی ہے، ماشاءاللہ بڑے خوبصورت انہاں کپڑے ہن۔ خاص طور جڑیاں ساڑیاں بھیناں خاص طور باہروں اچھنیاں، انہاں کافی مشکلات نا اتھا شکار ہونیاں ہن کہ اچھے کپڑے، گارنٹی شدہ، تے دوسری جڑیاں اج کل بکاں جڑیاں چلی پین، دوسرے کرتے وغیرہ اتھوں نہیں ملنے، اسیں میرپور جانا پینا۔ لیکن الحمدللہ چکسواری روز بہ روز ترقی نیاں منازلاں طے کرنا پیا، کپڑے نے لحاظ نال، ثقافت نے لحاظ نال، کلچر نے لحاظ نال۔ تساں پتہ کہ چکسواری کپڑے نے لحاظ نال پورے اس ضلع میرپور نے اندر مشہور ہے۔ تے جڑے کپڑے خاص طور جڑے چکسواری نے لوگ لانے نے، ایہہ جے کپڑے اور مختلف ضلع نے لوگ نہیں لانے۔ تے اس ٹائم اساں نال سیل مین موجود ہن، تے اج انہاں گل کرنے ہیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا نام تساں نا؟ الحمدللہ۔ دوسرا، سب تو پہلے اپنی دکان تساں، میں وی پتہ دسی اوڑیا، لیکن تساں وی دسی اوڑو، کس نی دکان ہے، دکان نے مالک کون، تاکہ سارے کی پتہ لگے۔ اساں نی دکان چکسواری راجہ بازار تے سسرال گلی حیدری کلاتھ دکان نا ناں ہے۔ جی۔ اور دکان کا جو نائک ہے ناصر خان، جی۔ ناصر، چوہدری ناصر ہے۔ جی۔ تے اساں ادھر کم کرنے ہیں بھائی۔ ٹھیک، تے ماشاءاللہ، کیونکہ جڑے باہروں بھیناں بھرا اوورسیز اچھنے نے، کافی مشکلات نا حصہ ہونے نے کہ اساں کول اس طریقے نے چکسواری اندر نہیں موجود، جتھے بکاں اج کل چلیاں نے کہ او کپڑے نے۔ پہلی گل ہے بکاں نی دسی اوڑو، تے پھر جڑے نے کرتے وغیرہ او جڑا نا۔ ٹھیک ہے، اساں کول سارے ورائٹی انشاءاللہ لبھی جاسی، لیٹسٹ ورائٹی تے اوریجنل چیزیں بھی اساں کول، بکاں شکاں، ریڈی میڈ ان سیتے کرتے شرتے سب کچھ اساں کول موجود ہے انشاءاللہ۔ میں تساں کی چیک کرانا۔ جی، پہلے سب تو پہلے بکاں میں اساں کول اوریجنل بک ہے، رمشا والے، رنگون والے، ٹھیک ہے۔ جی۔ اس نے وچ اساں کول سارے والیم لبھی جاسی، نوے والیم، پرانے سارے لبھی جاسی، ٹھیک ہے۔ اے اساں کول اے اوریجنل سوٹ ہے سارے۔ جی۔ بکاں والے اور اساں کول پیجاں والے بھی لبھی جاسی۔ اس نے وچ جڑا کاپی ہونی نا، ماسٹر کاپی یا دوسری، تیسری، وہ بھی اساں کول موجود ہے۔ وہ اس طرح لبھی جاسی پھر۔ اگر کڈی کڈی کے تھوڑے جے اگر تساں واسطے میں چیک کرائی کہ اے اساں کول پیجاں والے سوٹ جڑے پیج نال ہونے نا، جی۔ فینسی جو بنتے تھوڑے، اے اس طریقے نال سوٹ۔ اے انہاں نال پیج، گلا پیج، بارڈر تے بازو، اے نال پرنٹ۔ اے نال پرنٹس ڈیجیٹل پرنٹ وچ ہے، ٹھیک ہے۔ ٹھیک۔ اے بیک سائیڈ، اے پرنٹ ہے، اس نا نیچے بازو، تے اس نے نال اے شلوار، نال اے شلوار ہوسی۔ ٹھیک۔ چیزیں انشاءاللہ اساں کول بالکل نویں لیٹسٹ ورائٹیاں ہیں، ٹھیک ہے۔ ٹھیک۔ اس نے وچ اساں کول کافی ڈیزائن اور بھی لبھی جاسی تساں کی، ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ تے اے پیجا لے، پیجا تو بغیر بھی اساں کول لبھی جاسی، جس طرح تساں کی میں چیک کرایا۔ اے پیجا تو بغیر ہے۔ پیج ہونا کیا کوئی تھوڑا جہا؟ پیج انہاں نے جیہڑے لیساں لگنے نا نیچے، جی، جی۔ او اس نے پیج ہے، جس طرح اے تساں کی میں دسیا نا، ٹھیک ہے؟ ٹھیک، ٹھیک۔ جی ہاں۔ تے اے پیجا تو بغیر ہے۔ اس نے فرنٹ والا، جی۔ اے بیک والا، نیچے بازو، جی۔ تے اس نال بھی ایک پیج ہے، بارڈر پیج، ٹھیک ہے؟ ٹھیک۔ اے بارڈر پیج، اے گلا پیج، نال شفون دوپٹہ۔ تے اے نال شلوار۔ زیادہ مہنگے بکاں آلے ہونے نی یا اے کپڑے ہونے؟ اساں کول زیادہ جیہڑے مہنگے نا، او اوریجنل سوٹ ہونے نا، جیہڑے بکاں آلے، اے میں چیک کرایا نا تساں کی۔ جی، جی۔ اے نیچے آلے۔ جی۔ اے اساں کول مہنگے زیادہ تر ہونے۔ ٹھیک۔ اس نے وچ اساں کول ہور بکاں بھی لبھی جاسی، شاہ شاہ آلے، ازنک آلے۔ تے اگر انہاں نی کوئی نارمل جی رینج دسی اوڑو کہ انہاں نی نارمل جیہڑی رینج ہے، او تقریباً 4850، 4550 نی رینج۔ جی۔ باقی اس تو اوپر ہے تقریباً، جی، جی۔ 6000، 7000، 8000 تک اساں کول سوٹ لبھی جاسی۔ ایک سوٹ جیہڑا ہے جی، بکاں والا؟ جی، ایک سوٹ بکاں۔ اوریجنل جیہڑا نا؟ جی، اوریجنل چیز۔ پیج والے دسے۔ تے جیہڑے پیج والے میں چیک کرائے نا، اس نا 2400 ریٹ، 2200 ریٹ، 2500 ریٹ تک لبھی جاسی۔ تے جیہڑے پیج تو بغیر ہے، او تساں کی تقریباً 2000، 1800، 1500 تک لبھی جاسی۔ جی۔ تے انشاءاللہ، تے انشاءاللہ تساں میں او جلے کوئی ایسی تے پیار مار دے وی۔ انشاءاللہ ہوئی جاسی، کوئی مسئلہ نہیں۔ تے اساں کول کرتے بھی لبھی جاسی۔ جی۔ میں تساں کی ایک دو ڈیزائن چیک کرانا، جی، جی۔ کرتے نا۔ جی ناظرین، ماشاءاللہ، بڑی خوبصورت ہے، ریٹ بھی جیہڑا نا بجھی گیا۔ اساں کی بھی، السلام علیکم، ٹھیک ہو؟ تے کافی انہاں نے بھی اس ٹائم گاہک اچھنے پین کپڑے خریدنے والے۔ تے جی، جی۔ کرتے بھی لبھی جاسی، اوریجنل کرتے، ٹھیک ہے۔ ٹھیک۔ لیٹسٹ اے کرتے نا۔ جی۔ انہاں نے کیا پرائس ہے اگر؟ انہاں نے پرائس مختلف پرائس ہے، تقریباً 1800، 1500، 2000، 2400 تک اساں کول لبھی جاسی۔ جی۔ اوریجنل کرتے بھی اساں کول ہے، فراک سٹائل ہے۔ جی، سائز سارے لبھی جاسی اس نے وچ۔ تے اساں کول اوریجنل کرتے بھی توکل والے، لائم لائٹ والے، جی۔ میں او بھی تساں کی چیک کرانا، ٹھیک ہے، ایک دو، ٹھیک۔ دو ڈیزائن۔ تساں کینی چھوڑ، کینی چھوڑ آرام نال۔ تے سوٹاں نے بجھی گئے۔ اس ٹائم اساں کی بھی چکر اچھنے کہ اتنے اتنے مہنگے کپڑے جیہڑے نا، کیونکہ برانڈ جیہڑی ہونی ہے، او کافی مہنگے ہونے جانے۔ دوسرا، جس دن ہی برانڈاں پر کافی ٹیکس بھی جیہڑے نا وغیرہ انہاں اضافہ ہونا جی، بالکل، ہونا نا۔ جی۔ تے اے اساں کول اوریجنل کرتے توکل والے، جنہاں آج کل چلنے زیادہ۔ جی، جی۔ اے توکل والے کرتے بالکل اوریجنل چیز ہے، ٹھیک ہے۔ جی۔ اس نے وچ اساں کول ڈیزائن کافی سارے لبھی جاسی اور بھی۔ جی۔ تے اے اس نے وچ ایک اے ڈیزائن بھی لائم لائٹ والے، جیہڑا آج کل زیادہ تر چلنے نا، اے لائم لائٹ والے کرتے۔ انشاءاللہ اساں کول سارے ورائٹی لبھی جاسی۔ انشاءاللہ۔ اوریجنل، جی۔ تے کاپی بھی سارے لبھی جاسی اساں کول، ٹھیک ہے۔ ٹھیک۔ اسی طرح اساں کول ریڈی میڈ بھی لبھی جاسی، جی۔ پیجا والے، بغیر پیجا والے، تے انسیٹ بھی ہے، گرم ایمبرائڈرڈ والے، جنہاں کڑھائی ہوئی ہے۔ جی۔ تے باقی اساں کول جینٹس بھی انشاءاللہ لبھی جاسی۔ تے ہن میں نا ہوئی گئے نے، جی۔ جینٹس تک ہی کنا پہ۔ ٹھیک ہے جی، میں چیک کرانا۔ صحیح گل، بالکل۔ اچھا، میں چیک کرانا۔ جی۔ جی ناظرین، اساں تساں کی فیمیل نے کپڑے دسے نے، اس ٹائم جیہڑا نا میل، مردانہ سوٹ نا، تے او تساں کی دساں تے پہلے پاپے ہوراں کو پچھی کنے آں کہ کیہڑے کیہڑے انہاں کول ورائٹی پئی ہوئی ہے۔ جی۔ جی، اساں کول لبھی جاسی ورائٹی اوریجنل گل احمد تے بنو وول، اسی طرح کاٹن وچ، کاپی کاٹن تے واشن ویئر، سارے انشاءاللہ اساں کول لبھی جانے کپڑے۔ کیونکہ ہن سردی نا موسم جیہڑا نا سٹارٹ جی، اساں کول سردیاں نے جیہڑے نا بنو وول ہے، جی۔ تے اس طرح ایک دو قسم اور کوالٹی ہے نا گرم وچ، او میں تساں کی چیک کرانا۔ ٹھیک ہے، جیہڑا ٹھیک۔ تے اے جیہڑا ہے نا، اے بنو وول ہے، اس نے وچ ایک اے کپڑا ہے۔ جی۔ تے ایک اے بنو وول ہے، اوریجنل بنو وول ہے، ٹھیک ہے۔ گرم موٹا کپڑا، اس نے وچ تقریباً 10، 15 ڈیزائن کلر ہوسے اور بھی۔ ٹھیک۔ تے اے جیہڑا ہے نا، اے اوریجنل کاٹن گل احمد، ٹھیک۔ ٹھیک ہے، ماہے والا۔ اے ماہے تو بغیر واشن ویئر گل احمد اوریجنل۔ ٹھیک۔ تے اے بھی گل احمد نا کپڑا ہے۔ انہاں کپڑے نی انشاءاللہ گارنٹی ہے پوری، رنگ تے بور ہر شے نی گارنٹی ہے۔ اوریجنل گل احمد ہے، ٹھیک ہے، لوکل چیز نہیں۔ تے ایک چیز میں اور چیک کرانا تساں کی، اے لٹھا ہے، چیئرمین لٹھا اس کی آخنے، ٹھیک ہے۔ جی۔ یہ بھی اساں کول لبھی جانے، اس نے وچ تقریباً چار پنج کلر اور بھی اساں کول لبھی جاسی۔ تے اس طرح انشاءاللہ اساں کول اور بھی ورائٹی لبھی جاسی۔ اس تو علاوہ کافی سارے ڈیزائن، کافی ساری ورائٹیاں اساں کول۔ جی۔ تے انشاءاللہ تساں تعاون کرسو اساں نال، ٹھیک؟ انشاءاللہ، انشاءاللہ۔ تے دوسرا، درزی وغیرہ تساں رکھیا ہوا؟ جی۔ کہ اگر مثال طور پر میں تساں کول سوٹ گھننا۔ جی، اساں کول اپنا ٹیلرز ہے نا، انہاں کی اساں دینے ہیں سوٹ تے انشاءاللہ گارنٹی نال سلائی کر تے دیسی۔ تے مثال طور پر اتھوں، انگلینڈ تو کوئی اتھے ڈلیوری منگانا چاہے؟ جی، ہوئی سکنا نا، ڈلیوری اساں کری سکنے جی، کارگو کری سکنے۔ تے انشاءاللہ عزیز، تساں نا فون نمبر بھی میں دئی اوڑساں۔ انشاءاللہ، ٹھیک۔ انشاءاللہ العزیز، امید ہے کہ ساریاں بھیناں بھرا ویڈیو پسند آئی ہوسی، تے انشاءاللہ العزیز ضرور اچھے، تے انشاءاللہ، انشاءاللہ تعاون کرساں سارے نال، انشاءاللہ۔ انشاءاللہ۔ اپنی دکان ہے، ٹھیک ہے۔ انشاءاللہ۔ تے ریٹ انشاءاللہ بالکل ریزنیبل پرائس ہوسی۔ جی۔ تے باقی کپڑے انشاءاللہ بالکل اوریجنل چیز لبھسی تساں کی، ٹھیک ہے؟ انشاءاللہ، انشاءاللہ، انشاءاللہ۔ امید کرنا کہ تساں کی ویڈیو پسند آئی ہوسی۔ ساڑے راجہ بازار دن بہ دن ترقی نیاں مناظراں طے کرنا پیا، روز روز نئی تو نئی دکان کھلنی پئی ہے۔ تو امید کرنا کہ انشاءاللہ العزیز جس طرح تساں کی پچھلے ویڈیو پسند آئی ہن، اسی طرح اے ویڈیو پسند آسی۔ تے انشاءاللہ العزیز اسی طرح تساں کی مختلف علاقیاں نے وزٹ کرانے رہساں دکاناں نا۔ تے اللہ تعالیٰ رسولیں والا ویڈیو ساری لائک کرے، شیئر کرے، چینل ساڑا ضرور سبسکرائب کرے۔ تے انشاءاللہ بہت جلد ایک نئی ویڈیو ملساں، تب تک فی امان۔